من گوں استیں اے دگہ ہنرمندانی اجازت ءَ، خاص کر وتی استاد علی جمعہ زامرانی بلوچ ءَ چندے مردم آ در بھی کایاں، بس ہم ایر کاں تاکہ منی زایاں گوش بدایاں۔ اولی گپ ایش انت کہ من مبارک قاضی چہ ہچ پیمیں مردمے آں، لیکن چندے مردمانی بابت ءَ من چیزے سرپد باں۔ اسماعیل خیال خیر منی کسانی برات، سنگت، ہمراہ ایں، آ منی ہر چیز ءَ واقف ایں۔ علی جمعہ زامرانی چاہے بلے نہ، لیکن آئی اخلاق، آئی گوں تعاون، انچیں وقتاں کہ بگندے گوں من چو کہنو کہ منی گوں مرچی باندا مسئلہ استاں چیزے ہے۔ تو ہما دورا ہم علی جمعہ زامرانی صاحب ءَ کویت ءَ چنانچہ منا ایوارڈ داتا کہ آ ایوارڈ ءِ لائق دگہ بیتگاں۔ پدا ہم آئی ہمراہی ءَ 20، 25 ہزار کلدار، پدا یک طرح را باز قیمتی سہر قلمے، آئی قیمت ہم تقریباً 50، 60 ہزار بی۔ اے وت اگر من علی جمعہ زامرانی ءَ ہمے 20، 30 ہزار من آتے نہ ہم، ہمے قلم منا بس ءَ، بلے بیا کہ مخلوق استے، باز چیز ءَ سرپد نہ بی۔ اسماعیل خیال صاحب یا گروپ ءِ دگہ سنگتاں۔ یکے اناگہ برے کیا گوشی، قاضی صاحب، اے قلم ترا کس گوشی، منا بدے۔ من اے قصہ چہ تو بیاراں کہ اے علی جمعہ زامرانی کا است، کویت لبزانکی است، مجلس سرکماش ایں، آئی ءَ من تحفہ دیم داتا۔ اناں بس آئی ءَ را ہمے قلم ءِ شیپ دوست بی، آ لبز شیفرے بیتا، پارکرے بیتا، کارٹیرے بیتا، لیکن اے شخص ءَ برت اسماعیل خیال صاحب۔ انو چے گوشتہ دیوان شمارا منی واجکار، منی بیر، منی ہمبل، واجہ علی جمعہ زامرانی استیں شامل کاں۔ دگہ بھی کہ من ضرور بی، بلے من گوشگاں کہ ڈاکٹر ءَ من گوشتہ کہ تو زمستان ءَ ضرور روچے کئے کہ بر بگندے علی جمعہ زامرانی من چیرکائی 10، 15 ہزار کلدار دیم بداں۔ بلے من اے گپ گوشگ ءَ نہ آں، ہمیشہ انو انچیں مردم پسنی تانے کہ منا پنچ شش ایک بداں۔ چیا کہ یکے وش پنچی ماہ مارا پنشن نیست۔ ما گوشتہ کہ کمال روت، اے جمال کئیت، تو شرتریں کارے بی۔ اے گپاں من غرض نی، بلے یک بلوچے در بیت۔ من شش ایک لوٹگ ءَ آں واجہ، شش جن اناں۔